السلام علیکم سرائیکی وسیب بکھر دی سنگت، کیا حال ہے؟ خیر ہے، ٹھیک ٹھاک ہو؟ اللہ دے حضور دعا ہے کہ اللہ پاک تہاکوں ہر مصیبت ݙکھ درد توں امان ݙیوے تے شالا خوش پئے وسو۔ ایویں ہے کہ اڄ تھوڑا جیہا میݙا ڳلا تاں خراب ہے، لیکن اے ہے کہ تہاݙے نال لیندے پئے ہیں، تہاݙیاں دعاواں شامل حال ہوسن، انشاءاللہ جلدی ٹھیک تھی ویسی۔ تے اے تہاکوں ݙکھیندا پیاں سئیں مکئی۔ کجھ ݙینہہ پہلے میں تہاکوں ہک ویڈیو ݙکھائی ہئی جو بھئی مکئی کاشت تھیندی پئی ہے۔ اے سئیں ہݨ کاشت تے ٹھیک 15 ݙینہہ بعد دی اے ویڈیو ہے۔ اے ݙیکھو سئیں مکئی دی نویں ورائٹی ہے تے اے کاشت کیتی پئے میݙا بھݨینجا۔ تے ݙیکھو ہݨ کیویں فصل بݨدی ہے۔ تے کھڑی تاں بڑی خوشحال ہے۔ اے ݙیکھو قریب توں پودے، اے ݙیہدے پئے وے۔ اے تقریباً 1 ایکڑ ہی وے، 1 ایکڑ۔ تے بڑی زبردست بݨی کھڑی ہے۔ تے ہݨ اینکوں کھاد پاݨی وی ݙتے، سپرے وی ماریس۔ تے تساں ݙسیسو کمنٹ کر کے کہ اے کیویں ہے۔ اے خاص کر شہر آلیاں واسطے نویں نویں میں ویڈیوز فصلاں دے بارے یا دیہاتی ماحول دے بارے ایں واسطے ݙکھینداں جو انہاں کوں وی پتہ ہووے جو اساں جیڑھیاں اے چھلیاں مکئی آلیاں بازار اچ مُل گھن کے کھاندے ہیں، اتھے کر تاں فری ملدیاں ہن۔ تے اے ہے کہ انہاں کوں بھن کے بڑی اچھی غذا ہے۔ تاں اے کیویں پودا اوندا تیار تھیندا ہے، کیویں او ودھدا ہے، کیویں او وݙا تھیندا ہے، ول اونکوں چھلیاں لڳدیاں ہن۔ ٹھیک ہے، تہاݙے کمنٹ دا میکوں انتظار راہسی کہ اے ہوندی ہے 90 ݙینہہ دی فصل۔ اے وی ݙسی ونڄاں، 90 ݙینہہ بعد، 90 ݙینہہ تک میں تہاکوں ویڈیو بݨا کے ݙکھیندا رہساں انشاءاللہ۔ تساں میݙے نال نال رہوائے۔ تے سنگیو، ایویں ہے کہ گرمی تاں خیر ٻہوں شدت دی پوندی پئی ہے۔ تے اڄ صبح نال ہی اتنی گرمی ہے، ݙیہدے پئے وے، میکوں پسینہ آندا پئے۔ تے میں بس آیا، میں آکھیا چلو ویڈیو بݨا کے سنگیاں ساتھیاں کوں ݙکھا گھناں تے انہاں کوں اے وی ݙکھاواں مکئی کیویں فصل بݨی کھڑی ہے۔ ہݨ میں گھنساں اجازت، اللہ حافظ۔